السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما وانیں اے ڈولا ایں۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ قال، واجہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، قال، فرمائنیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، افضل الصلوات عند اللہ، درستیں نمازاں چہ افضل تریں نماز، شرتریں نماز اللہ نزدیکا، صلاۃ الصبح، فجر نمازیں، یوم الجمعۃ، جمعہ روچے، فی جماعۃ، جماعت گوما۔ یعنی نمازانی توکا درستیں نمازاں چہ شرتریں نماز، افضل تریں نماز، فضیلت والا تریں نماز، جمعہ روچیں کہ آ جمعہ روچیں فضیلت والیں روچے، پدا جمعہ صبح فجر نمازیں کہ انسان آئی ءَ گوں جماعتا بوانیت۔ یعنی فجر نماز چونیں آئی اہمیتے و ہر جماعت نمازی آئی یک بلاہیں اہمیتے ثوابے، ہر مردمے جماعت نماز بوانی، آئی ءَ 27 درجہ یا 25 درجہ ثواب زیادہ رسی جماعت گوما کہ وانتی امام گوما مسیتا۔ بلے فجر نماز جمعہ روچے ای درستاں چہ افضل تریں۔ تو انسان کوشش کن جمعہ روچ انسان چھٹیانی روچیں اور گیشتر انسان چھٹی روچا غافل بی، شپا آگاہ بی، تو صبح سرا اے نمازا وتی قضا کن۔ تو اے حدیث توکا اے یک بلاہیں ثوابے کہ انسان جمعہ صبح فجر نمازا وتی ضائع مکن و بہتر افضل گوشگائیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو اے افضلیت اللہ تبارک و تعالی مارا شمارا نصیب بکن۔ آمین یا رب العالمین۔